Bonjour à tous. Aujourd'hui, on se retrouve pour une nouvelle vidéo. Comment faire du pain sans gluten. Pour cela, il nous faudra 400 g de farine de riz, un œuf, une cuillère à café de levure boulangère qu'on a mélangée avec de l'eau, une cuillère à café de sucre, une cuillère à café de sel, 100 g de maïzena, 50 g de l'huile, 325 ml de l'eau, du beurre qu'on a moulé la moule. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نحضروا الخبز اللي سون غلوتان تاع الناس اللي مرض الله يشافيهم. وفي هذا الشيء غادي نحتاجوا 400 غرام تاع الدقيق تاع الروز، غنحتاجوا البيضة، 100 غرام ديال المايزينا، 325 غرام ديال الماء، 50 غرام تاع زيت العود، معلقة صغيرة تاع الخميرة اللي خلطناها مع شوية تاع السكر وشوية ديال الماء، معلقة صغيرة تاع الملحه ومعلقه صغيره تاع السكر وشويه ديال الزبده اللي دهنا بها هاد لامول اللي غنديروا فيها الخليط كامل ان شاء الله الرحمن الرحيم. Pour commencer la recette, on va mettre en premier l'œuf, l'huile et l'eau. دونك في الاول كنبداو دائما بالسوائل اللي هو البيض، نزيدوا عليه الزيت ونزيدوا عليه الماء. On va mélanger tous les ingrédients liquides qu'on a mis. من بعد هاد البيض والزيت والماء نحركوهم ونخلطوهم واحد شويه باش هذاك البيض ينسجم مع الماء والزيت. On va rajouter la farine. من بعد نزيدو الدقيق، Puis la maïzena. المايزينا نزيدوها حتى هي كامله، Le sucre. الملحه Le sel. ومن بعد نزيدو الخميره ديالنا. Et la levure boulangère. On va Oui. rajouter. هذيك الخميره في الاول زدنا عليها شويه ديال الماء وشويه ديال السكر وخليناها تطلع شي شويه. صافي من بعد دابا غنشغلوا الروبو ديالنا. Maintenant, on va mettre notre robot en marche. كما العاده ديما البروميير فيتاس في السرعه الاولى 5 دقائق. اعوذ من الشر الرجيم. السرعه الاولى غنديروا 8 دقائق ومن بعد السرعه الثانيه غنديروا 4 ديال الدقائق. Maintenant, on va mélanger avec le bras K, première vitesse pendant 8 minutes et deuxième vitesse pendant 4 minutes. اذا هذا الخليط غادي يكون شويه جاري، لهذا انا درت ليه هذا البغا ديال لا لتر كا، ما بغيتش ندير هذا الا كانت لاباط ترو دور يعني قاصحه كنديروا هذا البغا، مي انا لاباط عندي غتكون شويه جاريه دونك غندير لها لا لتر كا. On a choisi la lettre K parce que notre pâte sera un peu liquide. فوالا دونك السرعه الاولى 8 دقائق وفي السرعه الثانيه اللي غتكون شويه سريعه 4 ديال الدقائق. يلا نبداو. Voilà, notre pâte est homogène après 8 minutes. Et on va passer maintenant à la deuxième vitesse pendant 4 minutes. Regardez cette pâte qui est homogène. Donc ne vous inquiétez pas si elle est comme ça. دونك لاباط سبيسيالمون خصها تكون جاريه بحال هكا باش تبقى لينا رطبه واحد اليومين ان شاء الله الرحمن الرحيم، باسكو هذا الخبز ديال السون غلوتان كيقصح دغيا. هذاك الشيء علاش حنا ضفنا ليه الزيت وزدنا ليه الماء باش يكون رطب مزيان ويعجبكم بزاف ان شاء الله الرحمن الرحيم. دابا غندوزو ليطاب الثانيه دوزيام فيتاس 4 دقائق. Maintenant, deuxième vitesse pendant 4 minutes. Après 4 minutes, voici notre pâte.
4 دقائق كملات. لاباط ديالنا موجوده ليكيد هوموجين الحمد لله. بعد نحيدوه. Voici notre pâte bien prête. On va la mettre dans le moule et on va la laisser reposer 1 heure et demie. Si vous qui voyez, si elle a bien poussé, vous la mettez dans le four pendant 50 minutes. دونك لاباط ديالنا حنا كنهزوها بلاكون نديروها في لامول. هاي جاريه الحمد لله. ونخليوها في لامول واحد المدة واحد الساعة ولا ساعة ونص على حساب الحرارة اللي كاينة في الكوزينة. كما تشوفوا تبوسات مزيان خمرات مزيان. ندخلوها للفران واحد المدة ديال 50 دقيقة حتى لساعة بين ما تحمر مزيان. On va secouer la moule pour qu'elle prenne forme. دونك كنضربوا هاد لامول باش لاباط تاخذ لا فورم، تاخذ لينا لا فورم ديال لامول، وباش هذاك لير لي ان انتيريور اللي هو لداخل في لاباط يخرج كوم صار الخبز يطلع من داكشي الرفيع باذن الله. ومن بعد نزينوها بشويه ديال الزرارة. On va la garnir de grains de sésame. Mélange, c'est un mélange de grains. Mélange. Ah, c'est un mélange de grains de sésame. Mélange de grains. Un mélange de grains. Voilà, notre pâte est prête. Maintenant, on va la laisser reposer 1 heure et demie. C'est vous qui voyez vu qu'elle va pousser. Et après, vous la mettez dans le four pendant 50 minutes. هذا هو الشكل النهائي ديال العجين. درنا ليها هذا الخليط تاع الزرارع، نخليوها تخمر لواحد المده ديال ساعه ولا ساعه ونص على حسب الحراره اللي عندكم. كما تشوفوها خمرات وطلعات ندخلوها لواحد الفران على واحد درجه الحراره ديال 220 ولا 230 لمده 50 دقيقه حتى لساعه. وشكرا. Voilà notre pâte qui a bien gonflé. On l'a mis dans le four à 230 degrés. Et on a mis le en haut et en bas. Et pour ça, on a mis de l'eau pour que la vapeur monte. Voilà. Et pour qu'elle cuise plus mieux. 50 minutes. Et pendant 50 minutes, exactement. حنا لاباط ديالنا راهي خمرات مزيان. دخلنا الفران، سخنا الفران مزيان واحد 10 دقائق حتى سخن على واحد درجة الحرارة 230 فوق وتحت. هاي شفتوا واحد فرفارة الفوق والتحت على 230 درجة لمدة 50 دقيقة. ودرنا معاه شوية ديال الماء طيب درناه باش يعطي واحد شوية ديال البخار ليميديتي باش الخبز يجي محمر ومزيان. On se retrouvera quand tout sera cuit. Voilà notre pain qui est bien cuit et monté après 50 minutes de cuisson. Voilà le résultat. وهذا الخبز ديالنا سون غلوتان ها هو طاب. من بعد نقدمه لكم ان شاء الله. Voilà, bien cuit. وهكا الخبز ديالنا سون غلوتان ها هو طاب. حيدنا لامول ها هو طايب من النور. قلبي يا سلمى توني لو عندك راس خون. ما شاء الله تبارك الله لا قوة الا بالله العظيم. Voilà notre pain sans gluten. Maintenant on va le couper des tranches. الخبز ديالنا ها هو الحمد لله طاب. الخبز سون غلوتان وغادي نقطعوه دابا مرصوات. Voilà le résultat du pain sans gluten. Si vous avez aimé la vidéo, n'oubliez pas de liker, commenter, partager et surtout de vous abonner sur les recettes de Tahan. الحمد لله الخبز تاع سون غلوتان
ها هو خرج ما شاء الله تبارك الله. ها انتم كتشوفوا ما شاء الله تبارك الله. جربوا ان شاء الله كاع الناس اللي مراد غيتهناو يشريو الخبز من على برا لانه غالي بزاف. ان شاء الله نتمنى يعجبكم. بارك الله فيكم للوقت اللي كتعطيونا.